السلام عليڪم محمد صديق مٺور بابا اعليٰ ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ان جو سڪون ڳالهائيندو آهي محسوس ٿيندو آهي شور ڪونه ٿو مچائي پر دل کي وڻندو آهي واهه ڪنهن خوب چيو آهي ان جو سڪون ڳالهائيندو آهي، محسوس ٿيندو آهي. شور ڪونه ٿو مچائي پر دل کي وڻندو آهي. ان جو حسن جمال به خوب حسين ۽ پرڪشش، نازڪ ۽ نرم. ان جو حسن جمال به خوب حسين ۽ پرڪشش، نازڪ ۽ نرم ۽ ساز زبان ۾ شيرين قدرت جو شاهڪار آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ان جو سڪون ڳالهائيندو آهي، محسوس ٿيندو آهي. شور ڪونه ٿو مچائي پر دل کي وڻندو آهي. قدرتي خوبصورتي سان گڏ محبت، حسن وفا ۽ عزت جو خزانو. قدرتي قدرتي خوبصورتيء سان گڏ محبت، حسن وفا ۽ عزت جو خزانو عطا ڪيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ان جو سڪون ڳالهائيندو آهي، محسوس ٿيندو آهي. شور ڪونه ٿو شور ڪونه ٿو مچائي پر دل کي وڻندو آهي. حسن منهن ۾ نه پر ان جي دل پاڪيزه، ڳالهين جي نرمي ۽ ڪردار جي بلندين ۾. حسن منهن ۾ نه پر ان جي دل پاڪيزه، ڳالهين جي نرمي ۽ ڪردار جي بلندين ۾ لڪل هوندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ان جو سڪون ڳالهائيندو آهي، محسوس ٿيندو آهي. شور ڪونه ٿو مچائي پر دل کي وڻندو آهي. خلوص، حسن، سلوڪ، ان جو حسن، جواني، دولت، شهريت، دل لڀائيندڙ آواز ۽. خلوص حسن، سلوڪ، ان جو حسن، جواني، دولت، شهريت، دل لڀائيندڙ آواز ۽. خلوص حسن، سلوڪ، ان جو حسن، جواني، دولت، شهريت، دل لڀائيندڙ آواز ۽. انداز انتهائي قابل احترام نه ملڻ سبب دل جي تشنگيء جو احساس ٿيندو رهيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ان جو سڪون ڳالهائيندو آهي، محسوس ٿيندو آهي. شور ڪونه ٿو مچائي پر دل کي وڻندو آهي. ڪائنات سڄي حسن سان ڀري پئي آهي. ان جو ڳالهائڻ چپن جي چورڻ جي نزاڪت. ڪائنات سڄي حسن سان ڀري پئي آهي. ان جو ڳالهائڻ چپن چورڻ جي نزاڪت. محبت جي شدت کي اڃا به وڌائي ڇڏيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ان جو سڪون ڳالهائيندو آهي، محسوس ٿيندو آهي. شور ڪونه ٿو مچائي پر دل کي وڻندو آهي.